ಬರು ಅದೇ ಹಲಿಗೆ ಬರು ಅದೇ ಹಲಿಗೆ ಬರು ಬಾಲ ಎಂದು ಬಾಲ ಎಂದು ಹಲವು ಆಫ್ರಿಕಾ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಜಲ್ದಿ ಬರ್ಮೋ ಜಲ್ದ ಹಾಗೆ ರೇ ಕೇನಿಯಾ ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಜಗಾನು ಅದೇ ಅಲ್ಲಿ ಜಗಾನು ಬಾಲ್ಯ ತಲವು ನಜ ದರ್ಬಾಬೋರಾ ದಾರಿ ಏರಿತ್ರೆಯಾ ಮೊಪಾದಿ ಶೋತರ ಹಾಗೇರ್ ಸೋಮಾಲಿಯಾ ಕೆಡಬ್ಲೆ ಮಾದಾ ಡೆಮೋಕ್ರಾಸಿಯಾ ಅಮ್ಲಾ ಕಲ್ಬಿ ಸುವಾ ನೈನ ಪಂದ್ರೆದ ಮೋಯಾ ಹಾಡಿ ಹಾಡಿ ಗಿದಾನು ಅದೇ ಹಾಡಿ ಗಿದಾನು ಹಾಡಿ ಹಾಡಿ ಗಿದಾನು ಅದೇ ಹಾಡಿ ಗಿದಾನು ಬಹಳ ಎಂದು ತಡವು እዚ ፈነወን ጋባ እዩ ፈነወን ጋባ ካብ ለንደን ኦንታሪዮ ብ94.9 ዝመሓላለፍ ሬድዮ እዩ ኩሉ እቲ ዝመሓላለፍ ከዓ ናትካ ናይቲ ጅግና ህዝቢ ተቓላሳይ ህዝቢ ኤርትራ ድምፂ መቅላሕ እዩ ሎሚ ቅሩብ ናይዚ ሲዘን ወይ ከዓ ክፍለ ዓመት ጉንፋዕ ግዲ ትሕዘኒ ለያ ኮይና ዓርነስነስ ይብል ኣለኹ እሞ የቕሬታ ናብቲ ጉዳይና ክንኣቱ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ ወግዕና ካብ ዝሓለፉ ፈነዋታት መብርሂ ዝሓቱ ዛዕባታት ዝብል ይኸውን ሓድሓደ ኣብ ዝሓለፉ ካብ ዘውጋዕናሎም ከዓ ወስታታት ኣብ ልዕሊ ኤርትራዊ ሃገርነትና ካብ ውሽጥን ካብ ግዳምን ወስታታት ጥራሕውና ኣይኮነን መጥቃዕቲ ክንብሎ ንኽእል ዘይሃገራውነት ህግደፍ ዝብሉ ነይሮም ሎሚ ብዛዕባኣቶምን ካልኦት ንዓኣቶም ዝትንክፉ ነጥብታትን ኣልዒልና
مس اتو كدان حقوسن مس اتو كبرا ابتسفون كاب اوتوا كندا مس كومون مس اوستراليا زلنا ناي غزي فللي 10 ربعتي ساعاتي يخون امبر نحنا كنبرابر نساتهم زدقو سكوان تهوني ويل دكاسهم حديقهم أحوات آتو محمود نورن آتو عامر أبو محمد كحوسنايم أفريكا جزينا بحطو تاتكم ريتو تاتكم كتحوسنا نعدم قصر التليفوننا حموش تحادة شعات شدشت شدشت حادة سلست شدشت بادو بادوي كبرات حوات مبار كلهم آتيهم سلزل لهم نا باقاتكم كملس بمسارة أرئسنا مبريهتاتكم كتغربوا لنا بخبري أقدمكم نحجي بكيدانة خنجمر كيدانة اوكي ما مزرو بزعوة اتا وشتاتا تبلع لها قراو من اتنا اتبلع رشتي زحالة في فنوانا زعوة اتعيش كان هيرتا من حاف الشاوي ابتي فنونا زيادة مبرا زيادة متوكوار أذكره إذا حتى نت بتاعك نزار دينا الكلام الله مو قل قل سويلة زهونا رشتها وخل عليه قال وحاو محمود حاو عمر مرلاهم كا كحسرة تزار واي مهناس من أربعتنا زهونة ما خبزي كم تناي قدمنا ديك ونس حسر حسر بزبالة قرار واتي جيجي متعن نحوات قفل لهم لذلك عندنا بتاع ناي زحالفة ديكونس ناي بزحات زحالفة فنواتات كان دي تيمانا دي أكل دي أنيرا طي أكل سي كم تحدي أولنا خو أستراليا زبلا زهر نوح قال سي تتريت درجة مع بالي أمو ولا تروحوا يا خالد يا ابن قدس كان اخبرا خنا عبيا شتو اخم توقع كن قبرها علنا هم تنقل علنا كن كالا خلال علنا زبل ما الاختين محلال في نيرو زحابة ابز حلف اخيبات اتنامو هجون ابز خد تغزيس لزلو هجي اتي اكل سي كم او خلو بتروح وتروح هذا قلل ده يكونس ناي تقوارك على السبوان ناي تقوارك على سخاتاي مالتاي أب نفس وكف كتما كومو هو نفس وكف إرتراوي والكسب إرتراوي زيقا أبتي بايتو استسرعت بملك البايتون ده استسرع عندي زخيد زلو ناتو بجام كوفي تا بايتو سي ناتا ناي كالسي استراتيجي كتحنفز نصور مدب كتوتف وما سرد كعا كنهر عالسي ما بترقوم زلو متمتعم مسجده كتعمت ما ادخاء هذا خطو من سارحتاتو او انتو منفاس هاقرنات كاب ناي كدم لندت هات ناي بوليتيكا ناي متغرقا ناي زي متغمان وضعي زيادة نامت حقوقا نابت تحلالاي قصوه غيد حجيسي ناي هزبي تي أكل كنول كلاس ناي هزبي قواني ناي هزبي قوان تاي مالاتيو هزبنا أبكن لي بيقلي تناجيرو خمز قبار كمزي تقبار زعيناتو داي كوانس بعلو كواني مالاسي كوانيلو نتقود داي حقورو خطاها عزو خدسو لذي أبدا حالفة درجة حجستكوها أربعة حميشتة
ዝተዋርሕ ገይሪ እዩ ቁሩብ ንኣሽቱ ዕንቅፋታት ክጓንፎ ፀኒሑ እሞ ሕጂ እንደገና እቲ ናሕሪ ከመይ ይቕፅል ሕጂ ኣብ ዝተፈላለዩ ከተማታት እውን ብኣብነታዊ ዝኾነ መርኣያ ክንዕዘቦ ቀኒና ኢና ንኣብነት ኣብ ናይ ዳላስ ተረኽቦ ንኣብነት ነቲ ናይ ዳላስ ተረኽቦ ኣብ ገለ ከተማታት ተመሳሳሊ ሰሚናራት ክገብሩ ምጅማሮም ህግደፍ ሞ እቲ ሰሚናር ክገብሩ ካብ ብሕጂ ንድሓር ቀሊል ከም ዘይኮነ ናይ ካልኦት ሃገራት ፖሊስ እንዳፀዋዕካ እንዳተዋጠጥካ ኣብ ቅድሚ ፈታውን ፀላእን ኣብ ምትሕንናቕ ንኣቱ ከም ዘለና ኣብ መንጎ ህዝብን እቲ ህልው ምሕደራ ናይ ኣስመራን ህግደፍ ማለት እየ ብውሽጡ እውን ከምኡ ዝተፈላለየ ምብልሓታት ኩሉ ቀፀላታት ናይ ኤርትራ ኩሉ ክፍልታት ናይ ኤርትራ ኣቕሽሽቲ መሻይኽ ተምሃሮ ኣየናይ ከተሪፉ ብሜድያ መልክዕ ንኣብነት ኣብ ከባቢ ሜድያ ምስሊ ንሪኦ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብዝሐን እንዳወስኸ ዝኸይድ ናይ ሜድያ መደበራት ነቲ ኩሉ ሓጢኣታት ናይ ህግደፍ እንዳጋለፃ ህዝብና ሃገሩ ከድሕን ኣብ ቀፃሊ ፀዋዒት ኣሎ እሞ እዚ ናይ የኣክል ምንቅስቃሲ እንደገና ሂወት ክሰርዝ እንደገና ናህሩ ክሕይል እንደገና እቲ ኤርትራዊ ሃገርነት ቁስኩስ ኤርትራዊ ምትዕቁቃፍ ከረጋግዝ እሲ ንነፍሲ ወከፍ ኣካላት ናይ ጥቓልሲ ፀዋዒትና መሊስና ብዝናሓደ መንገዲ ንሕይል ኣለና ኣምነት ንሕና ኣብ ከባቢና ኣብ ካልእ ኣብ ክለሳዊ ነገራት ከየተኮርና ኣብ ኦታዋ ለንደን ቶሮንቶ ሞንትሪያል ኪችነር ዋተርሉ ኣብዚ ብብዝሒ ኤርትራውያን ኣለው 30,000 ድዮም 20,000 ድዮም ብርግፅ ቁፅሮም የብልናን ካብዚ ዝልለ ኣካል ተመሲጡ ኣብ ከባቢ ናይ ኣክል ዝንቀሳቀስ ዘሎ ሞ ከመይ ጌርና ትኩር ቃልስታት መካየድ ሕጂ እዚ ክንገብር ኢና ብደረጃ ባይቶ ኢልና መደባትና ክነቃላሕ ኣይኮንና ናብ ሬድዮ ንኣህርመና ንዓንቅፈና ማለት ክኸውን እዩ ግን ነፍሲ ወከፍ ከተማ ሲ ኣብ ርኡይ ቃልሲ ክፀምት ብዘይወዓል ሕደር ምክንያቱ ነዊሑ እቲ ናይ ቃንዛ ጉዕዞ ናይ ህዝቢ ኤርትራ ናይ ቃንዛ ጉዕዞ ነፃነተይ ረኪበ እንዳበለ ከሎ ክሳብ ሕጂ ካብ 99 ክሳብ ሕጂ ሲ ነዊሑ እቲ ስቃይ ነዊሑ ሕጂ እዚ ገደብ ክግበረሉ ስደት ብእንብኡ ክንኪ እቲ ኩሉ ሓጢሕታት ናይ ስደት ኣሕፊርና ሕጂ ኤርትራውያን ምዃንሲ ቀደም ናይ ዘኩርዓና ዝነበረ እንዳድመና ከለና ብረት ሒዝና ናፅነትና ክንቃለስ ኣንፃር ኩሎም ሃያላት ሕጂ ሲ ኣንፃር ሓደ ዝመሽመሸ ዘቤታዊ ሓይሊ ክሳዕ ክንዲዚ እዋን ምውሳዱ ብጣዕሚ ዘሰክፍ እዩ እሞ ነዚ ጉዳይ እዚ ኣልዒሉ ኣብ ሜዳ ሳይበር ኣብ ቁጠባዊ መዳይ ኣብ ፀጥታዊ መዳይ ኣብ ዝተፈላለየ ዓውዲ ሂወት ዘድምዕ መደባት እናሰርዐ ነፍሲ ወከፍ ከተማ ነፍሲ ወከፍ ባይቶ እቲ ጥምጥሙ ክቕፅል ስቃይ ናይ ህዝብና ከመይ ይሓፅር ኣብዝታት ክንከለ ከተኩር ፀዋዒትና ንፍኑ የቐኒየለይ ንግዜ ኣብ ዘጠው ክብል እየ ግርም ክብራብ ቅድሚ ናብ ኣውስትራልያ ምኸድና ኣብዚ ርእስቲ ዝስኪ መብሪሒ ሃበና ተወሳኺ እዎ ኣነ ውን ኣሕፅር ኣቢለ ክቐርብ ሓደ ካብቲ ኣብዚ ናይ ኣክል ምንቅስቃስ ብዙሕ ኣካታይ ኮይኑ ዘሎ እቲ
قباب ناسو وطلع نفاي دي زحام دي فاين الدخنة تهر مسالو دي دي قناتي مشالكا وقلو زي قد اي زي تهزبسي قناب عالم لخاود الملكة كوالو تهزبي تي مسالنا اتأخاخبا ناسو كمتي أبت مجمرة أن سمع ذا لنبالنا حجون كفنا بقلق قلبو تحتاتي سمع ألو جي أبزت كنا دار بولو ذا لنا بدا ينتايو مجمرة تي أقبابا تأخاخبا متنقى أكد اللي جي مجمرة ميو بيك كيكو نبلو تايم ألتيو سويكا نايحاولو خيكو مستوى على تتقبل الحشي دبلو من تعلمنا خلايون كم كله principal كن بيوزلنا small is beautiful بحال نقلالو كم كانجليس نشتهي سير تعمل تبوي قد أطول دخل كمون برخ عايشة قلا كاني بحال قلوت لنا تحلو تحتات لنا تحلو لذي تعد كل وقت مال تخل لها لذي تي نقبلو تنافي I think تي كنا تعد حطو كحاولوا ده كنا كنا تعد حطو في مخنيع الدلو كون يبوي تقولوا عادي تعيش تمر كسخونا لمو تزح نفسنا مفتاش تول سيرتشين ما ده تيو كدليو دحراي بحب أشوفه أنا نزبر دايجي كل يوم نحدهم قالت ما نرنا كمان تخلي حيش دبل ناس ناري تو تو قبل لنا تقول داي أبكت ولا دا لو بيا بيا إنكا ولا نقرأ كلا قدو مكبر زي ناي أبيت سمي على تقول داي لما تاي بدا حجر سلو تخلي كله كيلا يكون أبدو بداي دي قلت دا لو يكون كله جامو خبر كتول دا لو بداي لذي نحنا بخمس ملكة تخلي حيش لنا زحب زي تزعلي من أنا لا مالك إجدحال أبزي كرر أزولو نقر تايو تقالتي بخمي يسرعي يأكل نبينو كم حدي أب هاهو تنكسا غس قلي واسيتكا نمو ترح حد عينة مفتح مفتاش تقالتي مزنقايس لازي كما يقاري تقالتي خسرع كما يقاري أورغانيزي تكون بحفو شو تقالتي هنتال إذي أب أسمار أزولو قعزة يسرعات كما يقولوا إذا سرع عزب الحطو يتخم الله زلو تيأكلوا مباتنا يزخوا إليه في ملسخ قدب زلو مالك لذي قلق الاسوات انت عمدوا لزلو تقول دايتي كما يقولوا حقا قلق الاسوات كان هبدو قلق دو ساو انتخلوا كما رحلوا سلذي كما يقولوا فنود قد فضلنا يقولوا دوست دو بزح سابالو لذي فنو ايقنان قد فضلنا انت ايضا حد بوقع عقباب أسهل حاك سرح له سألك بخوره خود يقولون ويكا كاب بزلماد ويقول كاب أنا حسي والله نيري قليلك خوب دي كونس زي نحتو سايمس دولو عينة عقباب سلوزون عقباب لين أول هدو بها سلوزوني أو تتعمت نايت حسي لازي توم نبز قدائز بقعد زلوهم سوات بيتوم تحولو أقل داسة كوين يقدر عيناني كابا حليفو بحفشو تي كنتات كايزي حتل متنكا أقل داسي سلمتاي ولا تخلعينا ونتفنكو تي ناي أكل مكتقاسي كون تخالي يكون كايزي حتل كارمو يزفقن كارمو يزدلي سلذي نقورا نقرات نتي قلسي كايزي حتل نو نو كيكون متنكا يدلي سلذي نحنا نو نو تي قداي تزحتل قال ما ليكن انت بدا متفاف مالك بس قال لي انت شو مزحتل ومهرا ما يكون دي وير كليرلي طب كنت قال لي انا دلي بدا بتفوف تخدي انت ابو عزوخة تفوز قباكا كنتات نسيو لما حيشلك وين تتبلع كي ده حجي قزيخي تتفوين ده حجي ذكا مالك لذي زي حدا خبتي قندي قندي أقداسي بداية كويني يدرح بأنه بغني
نزو قدايات الأدلاين تقولين ونحنا دوز قبلنا وبقع ما متنا عتاس علينا ومو غرب خدي أجي اقطع لهم ترينا اقطع لهمي عمد زيادة انت اقطع حجي وكلت خامس دادو خمسو قمس اقطع بزحك جين تفيد بزحك تعات قيلة مليك هيدا قلن قداي انتايا كوابي خاخ ميجر كافكتي بلي تحتوخت من لسه الله مالت ولا بيعكل ولا بخل كميجر ناينا افكتي بلي نهجدف نجد باني خل اب كبابينا لم تاي اجدف اب وشتت راح يكون كتاع عبدالله أبدا قو كتاع أبتدى حلفه فنوه دقاق منهم دقالتنا يو تنهي كتف محاول أبزونا له ونساعد حدوده وغلطة برسانت دو قلده تخله يود له نتيك دف مالتي ما عاد من كتاحات أبدالله قنا دقفتون أبدا قلو قنا ما عاد فالتفالات دو قلده ما عرب ما عرب مستناي دلاي فتحي يكايد له إذي حد يرو انت تقال جمنا تقالتنا يو دخماتنا اتنا ايداري ازينا قراح دي استوبلو توهيبو بغلتو فزينا قراح دي كن معوال لنا خيط اللو دي نزين دحر قرنا هنا دي لبدو بقبري نتأمت هجي small is beautiful كبا كلو انتا يمال دي بيجينا لدي وبختما درجة دي وبخما كلتا سلسة خطوها امتقدانا هدول تتسنحي وملكة دي أما يجيركا نزي وخلا تاتي تتقدم تزي تاتي تقوم الله سيد الله حتى تاتي بزي مالكا أزي إنا تترانا سيب بغبر مالك إنا تقبل ذلك خال ناس رأيكا كسب غسم الدعب بيقن آب تيوراتي كال تتأمدنا نموح قدر نحنا بتتألينا يكوننا تتيورو مفرحنا يكون عبد الحمد كنا قابلنا خلينا دوي كنا فلسنا خلينا يكدف قلنا نشتي ولا كنت أب كنغودون خلدينا اللي تحطوهم الناس دلو فلزيتي قداي قلتو فيه هجي بزحات انتاي بلو هاقير زخيم الله هاقير عفرك بالله هاقير كمزي لا خلاسات والهاقير هو كنا تاتاي تاقير لك امو كقبل زكاتون بتاقبار حجي اب كوابينا انتاي نقبل بتاقبار حجي نسمد عفرك بند حلقوينا اب كتا عبدي هاب حوطتا اب تاشم قلم الله اي نخيط انتاي دا حجي أبكب أبينا انت عايزك دبال ذكاء إلا بو ما سردت أليسا نكتمو نكتمو تلازي تقول داي ناي متمتعام مسيح كدف من الكوين هو متمتعامي تقول داي حجي أبتدزل لنا يا خبابي نتماتا كابتو زولون تاشمو تاريقنا نتفايو دي أحد تقول دينا قدميت يا مان دي أه بزحنا كرات أبغينا قلنا بوتاتا تو خبيتو بيان الرئي كاب سودان الرئي قلنا ما لبال قوة خبيتو بيان أب سودان انتا عن اتقال ستخايدو فزي نجم الرئي بتعم أقر دهسيب أما مررات دو أب قلدو أبو كلسس دو دو قلنا ما لعمتا تعتفون بقد تعم أبتقال ستاش مغيرو تساتف أمو ولا مالكو أبزو قل لعمتا تعب كبابينا نيرو بتمو رومو ولا توم أمحارو ولا قلي أخي باتاتم أبغلي تخافي لنا نيرنا لازم تقول داي سينا برا أب داي موت أقوم زوج دو أب تكون تحت ناي مقلاد دو تكون تحت ناي تقال سي أب مبهدو أب زي تأخي بتحت دكات دنا برمبر لا يكون لازم تي متلنا فابوش تدو إنتم دكاي دو دنا برو أب دقو إن دكاي دو دنا برو وببور إنا هنا مستوم راح تقوم تخافي لنا هنا تخافي لنا هنا تأخي بتحت ناي تقوم تخن لازم تقول داي سوينا بحاولي كنان ويكا ناي دليت نقرا كنان زينا كالس حتى سلوز خوني بطو ببو فنقر بولونا هابها لاي زيب زعبا قداي ناي أتالا نفان ناي أكلين مال ديا بتعمي أقداتي سلوز خوني تعاني دقي مي دا تنكر الله زول لكو كاو حاجفو كن كالي حتى ساتونا الله قداتي جمعنا نجزي نتوم نتقول نتقول نتوم بتقطع نجزي خلاص كابو حالي في نجزي نتليو قالوا قد عاد فل عليه مالك ثم بوق كبر عب أحوات محمود وعامر اللهم له هلو أولا أنا الله هو ثم بوق محمود محمد يلا عمر عمر الله
نو أنا بحسب اللهم مسيلو النمبر أنا بكل تبوت أنا مالت أنا رب العالمين قوي لخاتي مالتي سلزغوني أبزي ذلو كاريتو ذا قربلنا محمود وي كاري أول سلام ناخا ممرزلو سلام لبسوت أتوك دهنين أتوك براب بزيناي أكل بداي لارقا بزوح تزاربنا لينا نزلو نسيو تسب أبتزلو بوتاتا تأخاخيبو نتزلو شقرات نايتي حبر تسب أبتزلو في اللاي في اللاي كنفل فنخلينا نا عرارينا نا عصارينا هذه بالدور يخونة أبوت أبتبوت أبتبوت الله أوكي اللغة الناتية عمري أوكي عمر محمد سامع أوكي كتت المحمد سوري أبتزل لنا يو كل هذه هذه بالدور ناي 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 قالسي باي تمصباري هي أكل زبها كم تزل سمع محل كل تروحه ويا أكل نبزح نجارات يا أكل ندي هجرا والناس لو ما خايف قلع قل الله زي هجرا والناس مين نمن تايح عن صب تي هجرا إرترا والناس هجرا تي إرترا وهجرا والناس دار كأمني أي كونين مثلا تي تايناتنا نخون النفاس كوس دو يخل خوين الله جي كل شعر سب ساقي قال سنيرو لثلاث عامت نتان أربعة عامت نحمس عامت صباح قزازيان تقري تقريني متاهد سودان كبتا جلس أبدي سات رخبو يعني سو تي هقراوي زي تي هقراوي سمعي كن عم مقول لنا سرط الوقتي تقال سائر كراوي أي أنا نتاي بالمسلكة عن سابتي هجراونتنا روي يزلو أي بسلس سو كما يجينا زي هجراونت يصور أو أبتيز بنا أنتي ارتراخ بالمال سيو تقرأي تبنياي بالو أي سودان سودان ارتياي بالمسلة تناي زوين كل شعنا بتقرأي نمر كاس بس بتحتوين كل اللي يعني سو انت انا يبل دي هذا استراتيجي خوست لو تي ارترا والناس من الرجال انا شخصيا انت له مرحله ما يفرز لنا يعني مثل نادي مثل نادي برسبيا والاسترا هو هو مثل نادي هو ابدي مرحله ابدي استيج ابدي مدرخه ينزل لنا ارتراوي ارتراوي بحكي حيال هجراو سمعي زلو اتخاء رو ترو زلو زي بسلي هجراو نزل لا تخاء قلت إفنا خنبسلو ناسنا قبوية زبل نمنتا كل شع أب كنتات ناسنا كنعوت نسل جمر كلنا انقفات بيتار مشتري خابوشتنا تكون ويكفتي بروبتات نزل عدتات من سمع حتى جاي لو محنت أتكلين ببني ري يعني يوم سدودات أب سودان يوم دار خمسة عام تسعة عام زي ببرو من جستنا إيرترا من جستنا سودان تتمام يوم استايخو ببرو يعني يستوطنهم أب سودان كم سودان ويان قبلهم قبل قرب استان لهم قوم بهل الزيتات حدا جاي هاي نتي نحن سبع عام قال في كبور واقع رجل خفل لومي ساوتنا قربيت مسحادة زي فلوت سلطة زلا بس مرة أنا عادي استاي يعني أنا نزي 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 أب
باي زبال نزي شلل لنا كان حلفو صباح دهل صباح نكوز ما تزال لجنريشن وي كتفئيو وي نسوين خمتن حنا وي أبوطاتنا وي أبوطاتنا بيت بلوا واقع تفئيو نزي الاستعال so we have to be careful نزي هقراوي سمعي كن عمو قول لنا نزي نعم السراوين تي زي بس اللي خلنا نفسلو لنا تي ستروي خا ب حلف لا تشكي بون خدميك خالص اللو مالتي يب ياخو الدين احنا لا قبل تحضر ما يفتو ثانك يو طموخ محمود طمونا تبثاتي خا العيلكا مسكين قربا انت عزي خيال طبوخ ليرون كمي ويا لو تسبوك على رواية لو تدان حجبا على الاستاذ قبل ايضان وارد دعان دعان سبوي غا تزاريب كا وبسبوي غان كا خاري كاز اللخا عامر اللخا اللخو اللخو سبوي ما أبل ألز محمود زبالو يخون ولا أبزخا كدانا من كبرا أبن تخجل صوت صانحو ذلوك كاري توت وستخنات كاري تو عرب الناس اوكي بجمع السلام لكم قبل ذلو خمسة عالي بتعمل طبوئيو ذن ايديو سبتك امال انا ويني تك امال الله هابو بحيث انا حلفت فنوي ذن ابرت بتعمل طبوئة نيرا وذا عبا خزاري بلي نيرا كنت حانيو وذا عبا لاي اكل كنزارة اخوين انا لغم بجمع ايش تحت حيفة للحديد الكايري هي أكل شيء نابي جبل. أوكي كم نقطة معينة تي. أوكي بخلاته أي ترد أنا نير تايم على تي أكل. حجين تايم على تي أكل إن تايم على تي مجمرة we have to clarify it. أنا أصير أي أكل مجمرة نسلا نسب نسيك بالله نعني أنا سوق بي فتص مع اللهو يفتص مع اللهون. أوه. ساعات أبكري أكل كلبيس هالو كابسولو خلق خالو مجمع تعلق نسبة مع هالو أنا أوكي دحريو نسلا نسي جميرة أنا نسي كوكا سالوني عن positive criticism انتاي وديلة ذلو غنطاح قبل هالوني كابل تيوم سالة ذلو opposition زبا هالو ويقالي يوم تقاوم تينا ذبلو سلاسة عمد حانت أي قبلو نعم كمان يأكل بيغنا يتدفقلنا يأكل يوم عبيتي ترطايتو يأكل تخدو ذلو هم جيقاي we have to be open بلينا تفعله حجاري تفعله زملائي تفعله سلذي تأكل من نفسنا نجمعه زملائي لحين تسرعات لما خمس زملكو تسرعات كلك خاله دوبونا يتحسس يحد تدا 97 قوام تدا قيرو كل ما ينمو الأين دليون ساعتين دل دوبا يندل سرعات كلك خاله دحريو خبايه لقس أو كل زاره والونا I think we have to be very clear تي على ما نح أو كل سرعة على نا مجمع ده دحرين تاعي لو يأكل لنا دحرين زي ما حز حزوا زبها المتيو ألوه عبد الله سمع ألوه هو وسمع الخامر أوكي أوكي حدا ما قدوا إلى ذين الروي دحرين حز حزوا قالوا من صوت حلمة حتى وقتوا يلنا تلا يا ميكانيزم ما كلوا ألوه خمي كمي قال خمد لك بس حتى لا إجرام في الأكل ذا أنا ما فعل عينت أنت أنا أتوسط من دول أنا تعبون شو السمامي على خيال قرم بكشن كله تدو مستي عب رسط عجل سرولو تباهلو عجل قزي هم بحرماني سرولو تباهلو نحن نعمل حجي يأكل لي حزون ولا لا من يأكل من يزوكلو من يزعزو كل فلت ألونا إذا خاب حلمي خاب ذي رفاق أبوتينا أبتقبارا وزخوني بروغرام أتوالونا مجمرتا لقالي تزبها لألو لقالي تحقاو وزخوني نعمل أنا أسأل أكزامبل كم تسألكم من أشياء تأكيبا نحن كوميتينا أنا يأكل كوميتينا حجم سكالوت حجرات كن وكلكم لا يلومنا من يخم سخاتكم من مريضكم كل شيء شجرة لنا هيت كم تاع قبل أرض بلاد النمر أنا حدا مريض أنا حد أسعى على زيادة لوني يأكل يلخذني كده بصحة وريت يكون demonstration أسلم هوا سلفوتي
عندي حاجة مسيسي عراق وكلكا خبرنا كل أيضا أكثر مختلفة جيجا سنة زي كنا خوفنا لا لنا مجال مرتاح خوفنا سمعنا مجال مرتاح سعلا ما خلنا سلام علينا يا أكل سنتائي نمينا نبرزل لنا انتائي غتي أكل حاجين تائي قلنا بعريب أو السهل إلا يوم سرعتنا قدم لي قال يدخل ولو تدخل سرع الحبيد ما ترانسبارنسي تقلنا انتائي مولا تقلت إلا تقل ولو الحبيد ما أكاونتبلي تقل ولو دعنا تدعى زي بروسيس دعا زي تقتلنا سرحنا خعود أكلنا حين تاين عدد زلو كلهم نتو سبات ودبات يخونو سيبك سوسايد خوف إلنا محنساب حين تو كوميتا نقول لحظة توكل نوت تباهلنا كما جميرنا لنا حاجة زيئة يأكل يخون نخالي يخون نساء توكلنا لعنا دعليو تيأكل زبل سب انتا يتيأكل مجمرة تدفاين نقبله you have to define it تاين والد يأكل نمان يخي تيأكل نعمل أنا سرعتنا يهدف يأكل كلهم كلهم يأكل يبقى يلقس يبقى خامسوري إذا مزال لهم دو بيتحدث اللي قوامي قبل اللي يبلي اللخون يحليو دماء كمية قرنا كنت تقبرو كمية قرنا مش مشتزر له ركبنا نقبر كمية قرنا أغيثا كنا ما يتعلونا وقنا يأتو كل قدية براغماتيك دخونا سولوشنس براغماتيك دخونا حسابات كنا متسألونا أفسمعيت تبقى أفسمعيت تبقى إسكا يأكل جعلو تنحيل كاي تحزو حزو تنحيل كاي قلب اللي نسألك كم تذهب له قبل أب سماي تذهب الحساب أوليك من هو is going to do it سرح من يزقبره define قبل لنا اسمك objectives بله specific خونا له measurable achievable time bound تجزيك الفن لنا إذا عينة استراتيجية كمان لنا scientific خونه من قد تكلمنا عن كذا لنا حجارة أستراليا إلى يوم خوف نبل كل لحظة شو منك أول تعاوتين نبل حساب خوف لنا والدب يخون دم بوليتيكا سيفيك سوسايت يخون انديفيدواليست يخون سبات كوف إلا سواء معنا كل احنا عنا ذو كل سبات اوتينا شو ترانسبارنسي اكاونتي بنزل لهم قد قلنا تعلمنا على تيرنا شو تي اكل يخون وين كان قال سك خايل يخلي كاتيز حلفا خلنا مهارا لنا مخنياتو نزقاقمو لنا تسرح اسرع عمت اخيضا في استفال تقبل بسلام تزازيمو خالوتي مرتو خالوتي مرتو يكاير كل التحساب تسرح كل حدا so you have to think out of the box نبخل على له انت الأسخاء دخول السرح ده سام من قدرته قبله هنكا ده سام رزالتي خاتلك بكل قدر سلالي حجة قوتنا انتهي قبله لنا بلنا سعر آياء حقا قلنا دخول مراحي ويدخول السبز مرتب حقيقة ما تسأل له تمريته بفرزان ستبك خلنا له دخول له دخول صد أمن له ترانسبارنسي قلت انه تكلوا له تسرح accountability تكلوا له كنت قلت انه ما افتي vision common vision كلوا لنا له او كنت زمرا لنا رأينا ثلاثة vision نحن انا تسيرنا تعلامنا حاد خلال ثلاثة اربعة الا ذهري ميكانيزم اذن ما بخمي كنا تقبروا انا دول او تداربنا pragmatic دخونة solution كل قرب لنا مقنا توز حلمي تعمز ربا كاب سمحيت على عيني سبب الزاروة I think أبضل فحنا بقرية لون دحار دمال هاي حمامات نازل لنا نحن أبوخن جمال لنا عشرة ودبات خمسة ودبات عيدون لخندي قطرا دا أو راجع حمامات قرار لون ناي كبيلة ناي قلملة إذا دمال الزاروة لنا الحالفات بتاع حمس أبوخ تنيرا وخنياتو ناي تقرأ تقريني ناي إتيوبيا أتاكي قبل له ناي كأي بحار حلموم نزيد كم بدهو لنا خمو لشلو لنا شكات الله دلالات كم أمانو السهلة دكتور أمانو البحال قالوا لي بروه وطائي وزحط على أتشل دلونا نحن أتي أم دريت فتحنا البحال ما حنسى كوف إلا فلأتنا نلالي تي أم حنسى حد على ما دلونا خوف إلا كما يقلنا تهزبنا ننكح كما يقلنا حنسى إلكوينا نكالس أو أخرى كما تكران لنا تشالنج بتعب عبي تبدو كما نكح لنا كما بدي خاب حلم غير حق لنا أب قبل براغماتيك دخول السولوشنس كان في سمو كورونا قيقات حتى ماهينا أول نخل نسرح I think أبوخ نزارب على لنا زبر رئيسة لني تدع حالة أبوخ زارب لني نرقن كي نروح نخلص عزل كبير
درباي بروكم زلا عن كليكم دخانة I hope أترديكم خون sorry أنا أودوتي اللغة أصبح كلير عمر عمر يغني لي عند ناب كيدانا كبر أبن كملسي عمر محمود سبق قداس نتبثات أغريبو مارلو عند أتي أقباب كالسنا زتا كوريو كتسيولخاء أنصار من هكدفن تحتي أخي قلس وزخيلو نهاجر أو تنتنا زحكو جلتات ولا حيل تاتني سلازي ملسو الناس كبزي حاليخو وحوزورو تن أربعة سينا تزاربنا اللنسي أبكلت المغلن نخيلنا تحادي وعزو يأكل زعبا يأكل يا تحانتقا قداي هاجر النت أو هاجر النت أبكلتيني نا كلها أنا بفلاي حجي حاو محمود بن عامر إذا تقول لن وعلى عبقلتيني ما تبقيرهم قد عنقات حقرا ونتنا تبلناي محمود أباقي قد صلي دلي حجيس وعلى كل دمينا إذا كل تغالسنا إذا كل بانديرانا بلبينا سندقنا ها حجي نفاسي أتونا إبلا له حاو محمود يا قرمي انتهي زبهان ازي ما انت عشبيتي حيزو تانس كوميديو ممرزرو اي اي كداويين ايتو قداي بقداي ناس الناس ناس مالا نيشتي نقر كنسكس حداش هاقر نيشتي هاقر سلزغونا اي تينك برجع عمكو تالو يتبول كلو ادي بجزية خن عقنا خلنا إرترا ميتن عتن عمتها تجيرة أبشهن شو منتميتن تسعان تساب كل تشهن عشرة شعاتن مالتي ميتن أسران شعاتن ناي ميتن أسران شعاتن عمتها أكرو زلو هزبي أكرو السلو متكلاس ثم أكرو ناي حوار شكونا ناي كل ثم أكرو تاس لازم انت خويني زي رج انت هاي جل جل نفاساتي ولا اللوحة ومحمود مو وإذا سكفنا جري لذي أكل زي هجرنا نتاي أكل أبزيا وحقو خمي زيد عز ود أنا يقول دايدي كنا نتملي سكات حتى كانت شكاها تايد على اللوزي يبلا اللو مالك تستعمل ثمانية عمد قريبو نتنا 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 لنا ندماي بقالة بسد فينات بقالة خامنا عسو حجيسي اللغتي نتايد عقولين حجي خامليسو قال إشهل الزبها لو قداي كونن هاد يبزع اسي وستاتات عبدي دزيق نتايد كونن هاني ولا الله حوم محمد امو كمي نفسه لو يدو كمي نفسه هو تكبر تعملتي هجرنا هنا خبستل أبقال خمزي وحج يفسس لله يتعمى لأمه ما يمنى خمين شاك بارسكي هلو هلو يسمعني تنحن مالتي لا سمعك لا تغيش نيرو اوكي اجي سمعنا تنحكم سخاتكم كي سمعنا تنحكم انا سمعنا سقاب خبر سمعنا بسلو يلوين كاوه اوكي ممر على هذا هو انا سمعك الله استوديو هلو ممر هو هلو نو انا احنا عدنا نغسل هلو طيب حتى لو يسمع له سمعك الله سمع سوقي سمع ده له ريكورد ده يبون عليك وانا انا سمعك الله هم لسنا اوكي ما تكمل نفس الوسي سامها وركرد دي كونت انت ده كوينها أوش تربعتنا نزار بقول له أنا مالتي. هالو. ما إذا كمين نفس لو. تزبركم الحال. هالو. هالو. هالو ما مين. الله هذا. طبعا الله هذا. وو. قرم قرم.
وما بونجلاي شتاخان دي هذا كيش كان هيتفاون نو بنفسي وغنجلن داو ساكم مرانة بعلكم قرم قرم باقا حجي كتسل مونا حاو محمد حتو كمين ابسلو تهاجرنتنا اقداسي كمين ابسلو نهقدس بملقاسي نان ابسلو نبسلو ما تهاجرناسني كنتكو كمين نتكو بتكالاتي نهانتو بمكبارينا غنهانتو بفتحينا غنهانتو بغالسينا غنهانتو كمتي حاو عمر زولو وكاب انا خجمرا لني تي اكل ياكل زي مكرار ياكل اندارا حقي اندارا زي فتحاونا تم زي مبال كاباي جمري لو عمر كام نفس وكفنا تنود باتنا غاني اما عدين تسقيعن كريايه بلنن كاتوالو هنا بتغالسي ولا تدي مرحو አባቦሮ ሻሮሆ ማለት እጂ ሐው አመርካ ጠለባና መንዲ ፍጽምና ባልና ኮይና ባፍ ማስ ኮይኑ ናይ ናይ ግብሩ ኮይዩ ወ ካብ ስምዒ ናብ ተግባራዊ ክዕቀን ዝኽእል ግዜን ብዓይነትን ክዕቀን ዝኽእል ኣድማዓ ቃልስታት ንእተው ለነዚ ኣመንታይ ክንወፃላ ኢና ኣቁዩ ኣክል እዚ ራይትና ንኡስ ክትዓት ሓው ክብሮ ኣብደልዓሎ بزيحنا زي سغل كاخني تقرانا بقنا مال هذا خاب تخطى عادك ايقون مباري ندا توقع زي سروحو ندا قبرتي اكل نزي ايشو زي حزو تطاو كبلي يقول نزي كتبه كما يقول نتن عنك فاتات مثلنا خلو هذا شنخ نتن عنك فاتات ناليو كان كل قزيخة اتات امتن مسقدف كن قدفاية بالنال بتواشنطن دو حلتو قلو مالن دا بالنازي نتو كلو قالسي خعفونا يقولون لذي اتي عكل حالة خافتي قالستات ما قالستي مسارعي شرحون بولا قلن بولا امبر جس نسوت راح تمدلو حجي تن بوليتكا ودبات تن ناي سيفيك محبرات مكاباو محبرات مكاباو سر الرعات زي ان كلن كاني توعوعا اللوان وعوعا اللوان تاي نمالاتيو اتو ترقومي عكل سي ناي قلق قلق بجلتات ውሃታት ከመይ ንዕግሶ ፓርት ናይ ትቃልሲ ከመይ ንዕግሶ እንታይ ማለት ኣሕዋት ኣጀኹም ንስኹም ንሕና ንሕና ንስኹም ንበይንኹም ክትብሕቱ ሓደ ነገር እንዳ ትብገሱሊኹም ካብቲ ናይ ቀደም ኩነታትና ወሲድኩም ንቅድሚት ከዓ ኣብ ናይ ቀደም ክትስፍሩና ኣለኹም ሕጂ እዚ እንታይ ማለት እዩ ተግባራዊ ፖለቲካዊ ዘረባ የ ድዛረብ ዘለኹ እምበር ይልምን የለኹን እንታይ ማለት ካ እዩ ዋ ንሕትሕ እንድሕር ንቃለሳ ሊና ዳ ንተዓማመፅ ሊና ዳ እንድሕር ሓደ ጉጅለ ንሓደ ጉጅለ እንድሕር ክዕምፀና መፅ ኣጀኹም ኣይድ ዘፈራሪሕ ይብልናን ምክንያቱ ስልጣን ግዜኡ ክቃየር ኮይና ንቃለስ ዘለና ናይ ሓደ ጉጅለ ጥራሕ ከይከውን ስለዚ ከምሰብኩም بفتحي تريد تفكتكون يوم انتهي شبد عدع زبلا له هو مهناتو يعكل مالت نحادي بجلة نخي بحتوت السلطان تريد ترقوم يعك ازي مدحر كوين انا خطحقوق فنا له تيعكل مباري سبع سنة يقول له بس انا يكدم ماني بحيتي اجي قل بينا يقباب نمرا عيد الزهر بالنازل له ماني مرحلنا يكفنا بس اكبر نزارك هذا صوتي كاي فرحانا كاي مرحانا ندحر نفرح لينا هذا ود سحل كاي مرحانا ندحر نفرح لينا ابنا يكدم عالم لنا مالك لعلو خلون كدمو خلون بس كالك نجزع دلينا لنا بقابا بحقي ماني يصدقو تحقي ماني هانتو تقابا بهزنا بحبار لازم ناي حبارنا نقبنا كفارا رحنا يقولون مسايت إرسان جيدة زاربنا زلو تقدف ميتي زي تقبر ريساي انصار هجدف زلنا مرقط ايكونن زباسنا دلو عبدن بتقاوما كمي مسايت اسبال فين بدو دالو بزي كل عالم نزارب كمتا حو عمر زبلا لازي بينا يقباب نمراح زي ناي بلحي ناي اهين مهيني نقول لها نخطر نفالو خالوكي زمناوي زي قنات كمي نرقاقز اكير تراينا نحنا مبري سوشالي بايولوجيكالي زي قنات ناي رخمنا حديقنا لنا ازي زي قنات نمان نقول له ارتراوي انتاي زفارة رحنا ننهدنا اكالاوي محدرة كمي نهنس يأكل مالك دهر ملكي هاقرنا كمي نسرعي
أجي تزفر على حنا لزار بنا زلون تاي إذا نري عزلنا إثيوبيا تقول الله حجي عندي سواء ناي سومال كين ستي هاجرنا سواء ناي سيريا سواء ناي عراق بوانفا تان تانكا وحيش كيمسا وحيش من قد تاي من قد وحيش سراي حجي ناتي مسعية إتراح نزارب كلنا عب حلفت إتراح نحط موركشنا تخينا مالك أجل هنا خمس عروم من عينف عن دون مستقى خمسي كنا نكات عنيرنا هذه نحوات كوي كتعي ديمقراطي كتعي هذه إتا بوليتيكا وتاريخنا انتا عنيرا أواهلي اللي بقدام حاو كبرا عبتاي بالنيرو كمبرومايز من أحا تقاقية دي كمزي قونا بكم دي نبلسني كمبرومايز مينس ديفيت خلاص كتي زبالاش ونا زبال سلازي ناي كل هنا عينا ناي كل هنا حقر كن هان سلازي قونا نحنا نت أنا نقوله مخنيات يلن مو حدش بوليتيكا وبهلي خمت عمر كبلاد صنحة كمين تكل حدش بوليتيكا وبهلي انت عملتو بنايك أدم عيني تات ندحتت أو عميسنا فورغيري هانايك أدم هنا أنا زر هكدف كن حالنس اللي حركو هنا ناتي عب كندي هكدف ناي وانا تات اللوها أنا الكبرى عبن كان هنا هكدف نفتر اللي حركو هنا ناي قبايل ودي تات ويناي قلمة لخم تحركينو أقول فتني لذي نحبار حقر سلز خواني نحبار كمان فيجن مشيلو عانتوي عمر لذي كمان كمي قرنا نبل حاجة تقول لي تمسرح كوه سلاماوي تمسرح فتحاوي ناي بحكي تمسرح ننطق مخلع ناي زفانافن زسانا بابد زت عرات ارزيت تأمامن يبلنا لذي خنقوا بابد تخوينا حقوهم أجل هنا أخن قبت أن إحنا بقلينا سني ماليش لها لابكالو قبت أخن كيد قربات هاي كنان يعكل نزي أسم الكس ندحر بحبار هاقر كنان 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 تايز فرار حلنا أخاب زي تقاجي خاب زي خمزين ورا زي خمزين نقبر فقدام هاي تخلص ما زي كنان حدا هزبي يا جماعة حدا هزبي حدا تاريخ دلو تتحايمانو تحاليتي مثلنا معات كنفس دلو بالانشي راي دلو أنا قد محجس بتكبر تزاري بينه وقالوكو يحجب أنت لا مالتي عليه تغيره مالتي يكون زيز بذيكو كدمي مسلمنا كدمي كريستنا أشحات أشحات عامت حانسا عزي سوقو عزي أكالات ولا تنقروا بسنا نباسون كل نحوات حجينا عليه ناي قلو مالتي يكون هاجر ناي زمنا وتقلبي بزمنا ومقاب هاجرنا سريعنا كنكيد كمين غير كنت محمود دوم صاح حجي خمينة نتم سدتين احسات ايرتراوان يبوانا سألو اسي وشت اوي رخكباتنا نحالي تات ميزان رخكبن يبوانا سألو بس وشتاتات دينا نولو بس وقع ابسدان ذكاير زلو لازي ننات حنا تخوابيرنا نخودولو منقدتات ازي نحلنا سعري ازي ناي فتحي سعري نسوي تخلو يعكل ولدنا خسع كندي كم كلابتينا مالتي موني كي مالتيني ننهرنا بمت ممان نزوق عزوزي نفل سلام او بعزي ناي عوف بعزي ناي سلام بعزي اي زمناوي تحساساتنا ترخبو اللي ارتران انتاي دي تسوي زخلو تقادا لاي اجي الشيشاي نرخبو اللو دكنا نمهرو اللو مسرح سلازخواني بتبعات نخدو مقولو نراخد كبراب هو أرضي بيليتي هذا خب كل اللي زلوا بجديد انتهي من حكينا بالكنا ثلاثنا أعمام انتهي يا بجديد والحطوخنا الإعلان لنا يتي زعابي يا أعمام انت هقرأ وحيدي خمي قردان ترنفو هقرأ وحيدي خمي ترنفو يا تهان جي وحيدي زي اللي يكون دبعت له هلو اوكي عندنا زدمس يشوش زبلك عطن كله يقارس تي قال مسمرات هلو كبراب انت هقرا حالي مثلنا في قندي مثلنا في لنا كله بس جبو عقباب مالك أنا خابتي نخطلو مرهو انتايو انو الفنة
ፖለቲካ ፖለቲካዊ ሀይልታት ይስራ ፖለቲካ ፖለቲካዊ ፓርቲታት እዚያ አብዛን ሀደ መድረክ ተበሪ ተለሁ ሀደ ታይቱ ፖለቲካው ድባት ይሁን ኦል ላይክ ፓርቲታት ኡጉቡ ሁንድ ዳናሎ ኦልና ተፋኹን ወለና ህዝብካ ሮልና ለታግራው ኃይል ተጠነፍ ክንብል ከለና አንተ ማለት አብዚ ሀግራውነት እንብጀሎ ሰነሃት ማሙድን አምብል ንጠረሰው መዝነብሮ አብ ሐልፍ ፈለወና ሐናውን እንደ ገለጽናው ራዊ ትሪዮታ ትሪዮል ለምዱ በድረስዲ ግን እስቲ ኮለን ትደስ ኮለን ሲ አንታሩ አልኮናን ሲ ንሱ ንግረ መንገድና አቱ ሐጅም ፈሊትና ንግረ መንገድና እንቃሎሶ ነገራት ግድ ግድ ይዝር ዘሎት ዘፈለ ባቢው ግን ለስልጣን ዝኸመይ ገልና ይላ ስለዚህ ታው ሐይሊ አባል ሐይሊ አቆሃሉ ሀገራው ሐይሊ ትመርሐሉ ስለዚህ ንሕና ሓደ ካብቲ ቀንዲ ሮል ናትና እንታይ እዩ እውን ዘለዎ ነገራት ምትንባህል ብተግባር ከዓ ክንገብሎ ንክእል ነገራት ካብ ምትታፍ ስለዚ እታ ምጥልናፍ ናይቲ ሃገራዊ ሓይልን ግደናቱ ክፃወት ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ምዕኳኹን እታ ሓንቲ ካብቲ ቀንዲ ተደላይት ነገር እዚ ምንቅስቃስ ይኣክል እውን ፓርቲ ናይቲ ሃገራዊ ምንቅስቃስ ስለ እሱ ንተኾነ ግደናቱ ክፃወት ኣሉ ተጋንኖ የብልና ተናቱ ምንቅስቃሴ ኣክል ኣብዚ ግዜ እዚ ናይ ሓካ ሃገርታት ሃገራዊ ግደ ዝፃወት ኣሎ ህዝቢ ይጥልንፍ ኣሎ ይእክብ ኣሎ ማለት ኮነ ይኹም መንገዲ እዚ ሕሉን ቃልሲ እዚ ተይጣዕና ቀፍ ክንጥቀ ኣለና ግን ተጋጊምና ንገብሮ ኣገባብ ኣሰራርሓ ናቶ ውሕሉል ክኸውን ኣሎ ካብ ሃውሉ ክወፅእ ኣሎ ማለት እዚ እዚኣ ተሓንቲ ኣገዳሲት ነገር እያ ዳሕራይ ኣብ ሓሊፉ ተቃልሲ ክወድሉትን ከይከውን ምጥንቃቅ ከድሉ ተናሂድና ከይከውን ጣና ኣ እዚ ብዕልፊ ምንቅስቃሴ ኣክብ እንተኾነ ዝኾነ ይኹን ምንቅስቃሳት መስ ዝኾነ ይኹን ተበግሶታት ነዚ እንታሽሙ እንታይ ገይሩ ትኻርም ድሕር ኮይኑ እዚ ሃገራዊ ግዜ ዝፃወት እየ ኣለን ማለት ካብዚ ከምዚ ዓይነት ኣተሓሳስባ ምጥንቃቅ ከድል እዩ ስለዚ እንወድሉ ክኮን ነዚ ኩሉ ምትካእ እንድሕር ኮይኑ ኣብዚ ኣፀገም ኣሎ ማለት ማለት ነዚ ክብገ ነዚ ሃገራዊ ዕላማ እዚ እንድሕሪ ክትክእ ፈትኑ ሓቂ ሃገራዊ ግዜ ይኮነን ዝፃወት ስለዚ ዝክሰር ሃገራዊ ሓይሊ የለን ስል ኢና ክንብገስ ዘለና ቃሲ ኣክልካ ብዓቕሙ ከም ናይ ህዝቢ ምንቅስቃስ ማለት እዩ ንሱ እንተኾነ ዝደላት ይፃወት እዚ ከመይ ክኸውን ኣሎ ትቀራርባ ናቱ ገለመለንቲታት ገለመኣነ ሎም ታሽን ቁርቦት ኣቢለ ገለገለ ነገራት ብዓብዩ ከዓ ብጉዕዞና ከዓ ንክእል ነገር እዩ ሓንቲ ኣገዳሲት ነገር ሞለት ቢሩቡል ትበሃል ጠቐሚ ኣገዳሲት ፕሪንስፕል ኣላ እጂ እንታይ ንማለት እዩ ዝኩሉ ንዛረቦ ዘለና ናቲ ገለገለ ዓውዓውድ ዝብሎ ነገራት ብሽና ኣይኮነን እዚ ጥቃልቲ ብሕኑን መልክዕ በቲ ንሕና እናኣምነሉ መንገዲ ንሕና ወል ሓንቲ ተጋ ከየበልና ንቃለሶ ጉዳይ እዩ ግን ተፀኒሕካ ምብላሳው ተፀኒሕካ ነቲ ዝካየድ ዘሎ ነገራት ምልዓል ወል ሓንቲ ፀገም ይብሉ እንታይ እዩ ታዳይ ዘጠናንፈካ ቀራርበካ ማለት ነቲ ክተ ማለት ንምድሓል ኣይኮነ እንታይ ዳ ይበራበል እዚ እቲ ኣነ እዚኣ ስልታ ሰባብ ጉዕዞ ፖለቲካዊ ውድባት ሎ ፖለቲቲ ምንቅስቃሳት ነቲ ኩሉ ተበግሶታት ነዚ ኣብዚ ፅናሕ ናይ ናንታሽሙ ዝበሃል ተኮይኑ እዚ ፀገም ኣሉ ተቃልቲ
ساعتها يكوني قال يكوني قالتي إن هجرة وحيلي قلنا فنيت هجرة وحيلي خاف سكرة سعوتان يسام قلنا فتبهال دفاين تتكون على هجرة وحيلي تبهال دفاين تكون على أبزي إذا أخنا تقول ذا لنمبر أبدال قلنا شين أخنا اتقال سكرة حتوكلنا هو تمسيقنا لتعبين جامنا اتقال سكرة مزنزع جرم إذا وي تليفوناتكم ويك درو الله هذا هو هالو الله خان محمود تكي كادي ها مبزرو هالو هالو كزارب فتن على الخوان ركد دي خوان كم زلاخم هو سيدنا داخن كسل محمود عمر اللهم دا هو اللهم هو سمحت قوم جا بعد ما لنا سمحتكم على الخوان هالو اردوت على هذا زرو هو الله هالو كرم سمعنا على هذا هو سخاتكم تسمعون انت اللي هم انا سمعكم على الخو كرم كرم ما هر ما سوري ما إذا بعلي كزارف أفكير كان لديها ولا من البعض هو قتل قتل وتشفو سني حاو كبرا بسني I think بزح زي زي تكورنا لانت بالعيلو انتايلو تيرا حزبين بوليتيكا ود بات من كفاسي عك الليلو I think زي عم برهتب لها مالس very diplomatically إذا حلفا زلت لذا أنا زيا فعشو أفكو دلي open كهون هو ده حد حيوم بر تاي مالتي وا خاقو أفتفت إيرو زلو مسيلوام غلا غلا أكالات ناي يأكل انكساس مول اوانو تحاقو أفي خود اللو إذا حاقو أفزي بو politika ودباتي زملا أمبري بناي أكل من كثر أساي كنا نقرأ ترجمة الله هنا حوله راس وحجي واجيت نبلا بالنا قال كم ياريهم مقلاف ناي بوليتيكا وحيلتات بوليتيكا حيلتات بوليتيكا ودبات يلوان تلازي نحنا تراحينا ملو عالم تسريعنا نحنا تراح نقول يسمع الله حجي زي بوليتيكا وزرباي متكاتا كسرح يدلل له متكاتا هكدفن متكاتا خالوز بوليتيكا ودبات نسينا يهزم من كثر أساريه أرمني خبرة أنا ترجم الله خزر بها يا قالك سلطان كبير كيف تنالو وا من كسقاتي أكل سلطان كفرسي مبر سلطان كحزاي كونن قل نتسرع نعيز بخي يو حسو مالت نزخوان يكون إساس كتكد مز فلوتكا وحيلي نو بزينا نخيدي لو بايتاي مدمد حصوراتي قبر مبرنسو زي باريس كومين فتين دي زي زي تفتنا نقبر اي كونان حجي حانتي حانت نتقل لها بزيها زيك العالم كان العلا وا سمع عند خبراب اتن بوليتيكا ودبات اللي دا حمق اكو اينا نهارف دلنا اخو الوخو ليه بوليتيكا ودبات اللي دا حمق بوليتيكا وسلطان تحارفة اللي زي قوية دلو اي مرحانة اللي زي اللو هذه قد وعد لها هو هنا من حو كبرات هات كل طلة خبرة من عايز يرداني ندهر زي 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 بقاعات بوليتيكا ودبات عليهم وما سلطان هقدر في بوليتيكا ود كتك ندهر لها تسرع حدش ود باري إلنا تسرع تسرعك وقلات بوليتيكا ودبات يقولكم من حوات إرتراويان أنا كابزن زلوها بوليتيكا ودبات زبالة تسر الرعن أكايدان ألني أبا يتطرنو في الكاتة سرع أي ستحابة أوشتنا هزبي غالتي أوبن كوين كاتة سرع وي مسأن كوين كا وي ناكا كالها بوليتيكا ودبات مالت مكلاي بوليتيكا وحا مسات مالت ناي بوليتيكا وحا مسات تاي مالتي حجحاو محمود كاب كالت زيت ريو عامن لحرا اللي وحاو عامر نسخنا حانا كفتن كلو أي نقنص الله قلنا تايكونن بود باوي درجة خفاوي سيما راح تناتم وخرونا نخبر بحالتينا نحنا جزي بوليتكا عمتادي سواهليلو انت بدرجة تذيكا ومحبرات انت بدرجة بوليتكا ودبات قلو قم نقر تقبر حادي اركب بالكوليشن تسرح يفتل
ህዝባዊ ተኻትሎ ምንቅስቃስ ኣይኮነን ምስ ኢሉ ሙሉእ ዓለም ተጠሚሁ መለካታ ናይ ኩሉ ክኸውን ከምዚ ዝበሃል ፖለቲካ የለን። እነ ቀልጢፍና ምፍላጥና ኸ ዊር ዱዊንግ ኤ ፌቨር ቱ ኣወርሰልቭስ። ስለዚ እዛ ናይ ፖለቲካዊ ሰራ ፖለቲካዊ ሓይልታትን እዛ ፖለቲካዊ መንገዚ ይኣክል ንድበላ ክብረኣብ ብጣዕሚ ንዓይ ኣገዲሳትኒ ፕሮቮክ ገይራትኒ ከም ድላይ ገይርካ ተርጉመ ኣለኹ እንድሕር ተጋጊ ሓው ክብረኣብ ኣቂንባ ከ ኣይጓሄድ የለይ እስኪ ናብ ማሕሙድ ትምለስ ምሳእ ክትምልሰለይ ዝደልየካ ነጥብላ ማሕሙድ ካብ ዘለዓልካዮ ንስኻ እዚ ስርዓት ኢሳያስ ኣፈወርቂ ወይ ከዓ እቲ ኢሳያስ ምስ መንግስቲ ሱዳን ዘተካይዳሎ ንሱ ከዓ ንኤርትራውያን ነዊሕ ግዜ ዝፀንሑ ኣብ ሱዳን ዜግነት ክወሃቦም ዝብል እዩ ዝብል ሓበሬታ ዘቐረብካዮ ሓደ ንነዊሕ እዋን ዜግነት ዝሃቦም ኣለው ካልኣይ ሕጂ ዜግነት እንተሃቦም ካብቲ ካሊእ ተሰዲዱ ዘሎ ህዝቢ ኤርትራ ኣብ ኤውሮጳን ኣሜሪካን ብምንታይ ይፍለ ወይ ዘሰክፍ ነገራት እንታይ ኣሎ ነቲ ህዝቢ ኸ ክሳዕ ዝኾነ ዝኸውን ሃገሩ ክሳዕ ዝጭብጥ ውሕስነት ዶ ኣይኮኖን ዝብላ እናጠቓለልካ መልሰለ እወ ኣነ ወል እዚ ጉዳይ እዚ ሓድሽ ኣይኮነን እቲ ኣርቲክል ዘንበብክዎ ሕጂ ወሪዱ እምበር ቀደም ግዜ ናይ ናፅነት ወይ ድሕሪ ናፅነት ብክልተ ሰለስተ ዓመት ነይሩ መስለኒ እዚ ከዓ እንታይ ጭብጡ እንታይ ኢልከኒ ወለቲ መንግስቲ እኳ ኣንፃር እቲ ምምላስ ናይ ኦም ናይ ቀደም ስደተኛታት ነይሩ እኳ ብዙሕ ብድሆታት ኣቕሪቡ ምእንቲ ከይምለሱ እዚ እንታይ ረጋግፃካ እቲ ስታይ ንከይድ ነይሩ እቲ ኮሚኒኬሽን መንጎኦም ማለት እዩ መንግስቲ ክልተ መንግስቲ ሳልሳይ ብፖለቲካዊ ውሳኔ ዝኸይድ ምእንቲ ጥቕሚ ክልተ ሃገር ምእንቲ ኣነ ንስኻ ካብ ዓዲ ወፅና ኣብ ኣሜሪካ ወይ ኣብ ካናዳ ወ ኣውስትራልያ መፅሕና እቲ ሌጋል ስታይል ሲቲዘንሺፕ ዝረኸብና ይፈላለዩ እዚ ንዕላማ እዩ ዝግበር ዘሎ ኣብ ሱዳን ዘለዉ ስደተኛታት ወይ ካልኣይ ሸዓ ምኩን ኣብ ኢትዮጵያ ውን ይመፅእ ነቲ ክመፅእ ይኽእል እዩ ወላ ባዕል ትግራይ ኣባዕል ኢትዮጵያ ዝተው ምክን ሕጂ ሰምዐና ነርና ቅማን ዝግነት ክህብዎም ኤርትራውያን ኣብ ኢትዮጵያ እዚ ነቲ ስታይል ነቲ ሃገራዊ ስምዒት ናትና እናኣጉደለ ነቲ ፖፕሌሽን ናትና እናወሃዘ ክኸይድ እዩ ማለት እዩ ሶ ኣይ ቲንክ ብጣዕሚ ሓደገኛ እዩ ወክንዝተባለሉ ኣለና ዝብል ሓሳብ ኣለኒ ፍልሊ እቲ እዚ ፍልሊ መንጎናን መንጎ መምር ዘርኡም ማሕሙድን እከለን እከለን ኣሜሪካ ኣብ ከነዲ ዘለዉ ብሌጋል ዓይነት ብነፍስና ኢና መፅና ንሕና ብኣዋምር ናይ እስያስ ወይ ናይ ከለ ኣይወሰድና ሽ በብዛዓድታ ግን እዚ ብውዲት እዩ ዝግበር ዘሎ እዚኣ ውዲት እዚኣ ንምንታይ ኢልና ኩላትና ክንሓስበላ ዘለና ዝብል ሓሳብ ኣለኒ ታንክ ዩ ግርም ምስ እዚ ተተሓሒዙ ዝኸይድ ሕጂ ዝነፍስ ዘሎ እንታይ እዩ ነቶም ኤርትራውያን ብሰንክቲ እቲ ደቡባት ምስ ኢትዮጵያ ተኸፊትሎ ዝበሃል ዝኣቶ ስድራ ቤታቶም ዝጥይቁ ዝመላለሱን ኣለው ሕጂ ከይምለሱ ተኸልኪሎም ኣለው ብፍላይ ነቶም ብኣጋር ዝኸዱ ከይምለሱ ተኸልኪሎም ከም ዘለዉ እዩ እቲ ዝነፍስ ዘሎ
سلزغونة انتهي مثل بس بسودان خمزي محمود كأربوط سنحي حديث سلزغونة زي كونسي نمنتهي زبل بزخ عن لقنا ايتملسونكم نوع عدهم زبل تمسحس على النزل اللوخيني سمع النمو منالبات عمرك ساحجي اي ملس كان اللخا ابزي كتب له تغل نقرا لده اوكي يا وي انت يا مسلم انا نحن تهزبنا دوقي رضا نحن عاوين دوقنا رضا لنا سياسة افريقي خاب ميدا خاب جمر نحن الالوانا نجميرو حسيو زخولن زي كولن ارسان الخبائس بحرين اول جورجو زمتيو قال قل امتر سحجي بحلو خيدو حالي هزب انا قال ملي اذو قلو تسرح دلو حزب إريتراء كان أقولون خيم اللس من إسي كان حقر تفسي فارا ليل دماء مرزوط يوم حوحات وي ويانا دبها له دماء أي سلام أي وقل قيرهم حزب إريتراء خم دكم أكبر أعمل إرشتا حزب إريتراء له قبط وي كنا خم بركخ وي نعود السعود من قصر قبل خم دخولو تعالى ما نسوي ذلو أعمل إرشتا بدناتي الآية ولكن إحنا دون قلال أنا ربدأ ذلنا كتاب الشاس بحلو لنتخرب أفضل نقرنا نعمل هنا ورنا نعمل بالحسب أنيرهم نعمل بحدها وأتهم دريم كان لها أمر ويكابت ماوث سمع له عجل كان لها بسمع له بسمع كان عكال لنا عمر كليرا لها زرو سمعين لها عندها كليرا لها عمر نو أنا بتعمل بخلال تبون عفاتكم نحر تبقى اللي بتيرون تبقى اللي مالتي غسل عمر نحن شكر زي الله أوكي رد على دون قناة رد على لنا إذا سياسة أفولك زي بحال حقراهو خم زي كوني أفليتو سبا كاب قدم يفلطو يوم ديرو من زاربو قن سرحون تسعينو نعمل الحالة خواتهم تقعد لها قرماي كدانا ودفليبو صحفاتو قندي تزاريبو قندي تريفو أنا كتعتو لي يفلطو يتوبو سلذي في زخي زي الله بزي العالم بزي وقعد أقع ناي حجر مشات يعني خوين زر رأيني. هجينا قبل كذا نفس أخو ما تعم عباي نتبع الحلفات كذا ناي أي بحري وسراش زر له حجرات كافلو وين تري تخافلتن يجوا بيات خافلة. أنت هاي مالتي زي تيس وكل يصير له حلو مالتيو. صباح نقول أبيك من أبسط حي أي فل. سلذي يحب تبي بير كيرفول مش سودان سمع قرام تي أم أوزر له رتاعان مخيم لسه كان في الساعة عتن أو سلاجين زلوا. yes. من إيش يتفعلوا؟ كان عنده خمسة برير قبله ولاه. إذا كمان هاي كويس مش مثلنا بدوين هاي قلما لا. كان وش تقرأ ترى كم كم زلهم بروح مملكته الله. سلذين إحنا على الرضاع يلا ما لتيو. إذا خيذ له سرعة إيرا ترى كم حد حجر كل الناس نحتاج خطف سرعة زلوا إيه ما لتيو. أنت الآن الرضاع لنا خينا. قنت دعاء كم الرضاع ذي دلنا. كنا تعارين تدعذلين على هذا الستوري سلذي الكاوز والله كله تأريتات البحال نخدم ساس مالتي تحلو اي تحلو اقوكم بتسعينا سب قليدهم بيخلوا الدقائي وقن قليدهم ما حاب قدم تردئي زارم نيرو او يات سديديو سلذي الكاوز والله كله حجين رجال لنا ابي حمد كوين اسخارة توكلنا حالي هزبينا زي امن اي دون نو ايفر كتاقوي دالين اخلو سبي فلطيو سلذين احنا تردينا عارو حلاف اللي تقالوا لنا زي حق الخنات احنا حجزوا له سيتويشن كمتي او اربعتات دنبري خمساتات او ثمانيسنا لنا ايه فرقة بيتخيط مش تردات التحوث فدريشن دو يخون نتنو دو يحشلكم كم دو نجوز لنا خمبع الدكتور امان ارسهلي ابي نتاني روم ابي نفرسي زي مهر دنبري قولي ام مما بروفيسورات كون فدريشن نكبر دو فدريشن نكبر زبلو كانوا الله يقتولوا له تهزبي هذا إريتريا فيدريشن كونفدريشن يكون ناتنتم سوننة حرنتم سوننة عزم السل من قسم مستقلة شعيز وسن حد جزء اللي ناخذ جزء له سرعة تاني قلنا حق إريتريا إحنا عزيز زي زارو سب حرنت ناتنا إن إريتريا دي اللي مالتي بحاتيرو وإذا ما حق الكشيء دي اللي زلوا مالتي ممكن يات فرد سينج فرد بها البرايوريتي له دخول النقل لومي برايوريتي نا هذا إريتريا خون زلوا حجر مدحاني كل نقرات قديسنا هذا حاجة ما تيجي كونفدريشن دبلا أنا صوري خبلاي جزي أيكونان قدم جمرت أنا حجر يكون
منقستي ناي هذبي نمسرت حقا ونت قوام زلو تكال زلو حقا نقبر شعو هذب إرتائي زوست مس إتوبيا مس قربيت من السودان دخون مس كل سلامي لان دلقن حجا يكون ننقزيون حجي مجمبر تخطي قيرنا خاز زلنا يو زيت فلطي عليك نخيط كم زلنا حواهو بهقدف بزي اتياد بحالو دشاكا عليك نخيط فل بيضونا سلدا حقا نتحنى مجمبر تا very important thing is that you have to have a block of block independence block of the room. You have to have a lot of people who at least have federation of the room. You have to have a lot of people who are in the room. You have to have a lot of people who are in the room. You have to have a lot of people who are in the room. You have to have a lot of people who are in the room. Very difficult to get a lot of people. تنقذون نقدر نقبر حسيبنا حنقبر لنا تحرير نقول حجر أجان حيرتان بحد خمسة ألف لنا جزية لنا حجر خن الزارب نعم رحنا من يوم راح يقدسني كمان من راح أو إلى الزارب كم زملكم فإذا كايد ولا قاصد ما بريدي خوينو بقول لهم كاح قط لانه قل أنت لا حجر قدرك اللي لا يكونن تلاونا إرتاع بشكر الله إذا بالعين يقني اللي قال عليه ساعة كريمة لحمي طريف الله سوا عدل لم تبقى نقولكم قبره يقريتا سمعتنا خمت ذا حسبكو نحطون رئيتون حنساب هلو ما ليش سمعي لهم استنى سوري هلو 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 اوكي اذا كايز انا عندي كنت ثلاثه صراحه له صراحه هاي تقراي تقريني له هاي تقراي ناتون صباح اليوم اذا اتمكم من السلام على لنا ام حراوي الاثيوبي يعني خنو حلمنا كاي حراوي وسلم لنا لنا اليوم تاريخاوي سند ني ناتون صب كنت ادعى له اذا قدم لحال احنا يقول لك اقول له ويحط انسر ذم فيري كلير دخونه انا لا شيء حتى نركب جاد لي إرثات وليداتي صراحة على القرانة حجينا ومتنا أدي عمتي عم كبدية تبع ملسوا خبوئي كأسل دأخوين نقرونا قول عمد صراحة عمت عبق ومز أم كبدية ديو خطوك والقاتي يتعلم على ديو هلو سوري إذا عمل سلسي أم حريهم دي سيوم تقرأي إرثان أثنان يراغ ولدو إرثان أثنان حقريا أبو سلام كنا بدو اليوم إثانا تخبابينا خلنا نبرع لنا إذا حلمتات قد فولهم بحالي ذا ما هتوكم ولوزي أو ويلكم دخلوا في لهم نحن بحالي كل ما يكونن كم تخاف جيبوت دخلت لهم حال إذا هات بويتس كنا ردوهم على لنا سلام يحنونا بسلام بخلنا نبر قلت على وانا أجل له سرعات كذا القصول لنا وغنياتو هلا وانا إريترا كم حقر كم هزبيك في إخيلي يزبل رئيتو لنا أنا فتنا أربعة تاتي نازل لنا أول ما ليسلنا إسياس تقدف سلذي كنت على مانا نعوم كلاس يخون كل حيلنا أتعرم يخون إذا قال قريتي واسع قال أي قريتي زلنا كفوت حلق إلينا نحن أقل دقابة أتبل نسوى بقسينا تقول مغنياتو تقابينا سمامعنا سمامعنا كفوت حلق إلينا كأود ما أتي حادلنا مزبزو حنا زبحال بوها آمنا لنا نسد ما حاسكنا أتلا يجبر ناي بأسينا ويمتعت بلا أيكونا دقابة بحادلنا أبوزو حنا كنا نفتل أما تريش هذا ما سليت فتيرنا خمين قرنا بحادة نخنسر عز كل حسابات حسر أكيبنا اليوم حجرنا زبحلو بذلك العالم بذي محسن كسر حلونا كشاتهم بناي بشفتان يرو سورا زاتهم سوم كسر حبنا سوم قلنا أنا أدفع تلذي خان للونا مسبق كنك ألف كم زلونا على ما أنا سيرنا أبتقبل نخيت كل كذا بوزيتيف نخون تصفى الأولاد أما تريش خن عوتينا مغنياتهم تحكين تلذ حب أمسنا إذا كم نزل الكوز يوم حلمتاز اللهم إذا إثيوبيا ميسولوجي تاريخ طول كهلا ولو نعمكم اللي سلوا علىنا تقرأي تقرأي زبل اللو خوان تقرأي حوات نايم السودان حوات نايم جيبوتي حوات نايم وخناتنا إحنا أب كل زلنا أبدا وسناتنا زلوا هذبي هذا إيه لا من تعلق أساس الاستن حجريا على بزاربو حيمانات هذا عينة حيمانات هاللهم هذا عينة بهلي قل أساس الاستن حجرا لو سلذ هذا وعمق أحد بهل إزدي حجرا يقبلوني فإن تسألك حلو لهم زبلو زبلو فقلت لهم نحن أخذ زين قبلو إرثراء نتا حقريا كنتل دمائيخم وكبتنات إن نتا زلوان قلنك أتقاليسنا خاذي سياس دبهال نتحنى تقدف زبلو
حقنا خطفت عطي قصر زلو الدلاليو نكالس أمترش تاخن عواتينا أصلنا ولا نتنوحي أنا قدم أمترش تاخن كان عوال كوم خناف اللي تعلونا يغني اللي ودي هلو هلو برضو أوكي شو حكا لغول نسمع معد لنا معدني هنا اوكي مو قرب سامحو تعنا قفناي وسنيحو لا مردعتا قزينا اينا مخنياتو اوريدي شمانتن اسران شعاتن بسيحو نايلومي بروغرامنا بزخن فتصمو ايناتي عرستنا سفيحن او انا ونسلزخوني بخمز مسارات بزمس خنكتصلو تسفا قبر وقدنون كنكتصلو اينا اقواريس اوكم كمزخون فلتيا قلنا قزي حتوي فلزي كبرات احوات قنيلنا عبد المسح ساعنا الرخب دحن كنيو ان ما ني لومي زدالنا يا مدب عبد فصيمنا لنا عبد المسح ساعنا الرخب كبرات تاتلتنا دحن كنيو زخري ني نتم بجننت من تنا زحلفوا سواتنا